علیکم دوستو، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ خیریت ہے؟ فٹ ہو؟ عینک پا کے پکوڑے ویچݨن۔ کاریگر دی عینک منگویندا پیا میں ساؤتھ افریقہ کنے، اپݨی میݙی آ ڳئی ہے۔ اچھا دوستو، مذاق نے ہٹ کے، کوئی دوست اتھائیں عینک بھل ڳئے ساݙے کھوکھے دے اتے، تے ولا پتہ نہیں بھل کݙݨ ڳئے۔ کوئی ہے تاں اپݨا قریبی دوست، میں تے اڄ ݙٹھی ہے، لیکن میکوں ݙساؤ کہ چھکدی کیویں پئی ہے۔ دل میݙا آہدے کہ میں ایہا عینک اپݨے کولوں رکھ گھناں۔ اگر او دوست دل نال ݙیوݨ چاہے ٹھیک، اگر نہ ݙیوݨ چاہے میں اونکوں ایندی قیمت ݙیساں۔ تے باقی محبتاں تھی ڳیاں، عینک پا کے نے، کاریگر ݙیکھ میں سوہݨا لڳدا کھڑا ویڈیو۔ دا ݙیہاڑ آ، ساریاں دوستاں کوں جمعہ مبارک تھی ڳیا۔ تے موسم فٹ ہے، نظام چلدا پیا یار، گزارا ہے الحمدللہ، ولا اڳلے سوچیندے سے۔ تے باقی عینک دے بارے ݙسیسو ہے کیویں لڳدی پئی ہے؟ اوکے دی رپورٹ ہے کوئی نہ۔ میں ݙو ترے ٻنہیں بندیاں کنے پچھنا میں کیویں لڳدی پئی ہے عینک۔ ادا منشی اے آواں، عینک میں کیویں لڳدی پئی ہے؟ زبردست گودا، ماشاءاللہ، ماشاءاللہ۔ اوکے دی رپورٹ ہے۔ میانوالی دا ڳبھرو ہی وے۔ ہائے، جیویں، جیویں۔ سردار صاحب، تیکوں عینک ایویں لڳدی پئی ہے، زبردست لڳدی پئی ہے۔ دیکھو، میں پچھݨ کنے پہلے میکوں ݙس ݙتے سی، اوکے دی رپورٹ ہے؟ اوکے دی رپورٹ ہے، عینک زبردست لڳدی پئی ہے۔ آیا۔ اوں جوان کوں ولا ݙیوں نہ ولا ݙیوں؟ جے او دل نال ݙیوے تاں ٹھیک ہے، جے نہ ݙیوے تاں پچھے اوندا رزق ہے، اوکوں ناراض ہی نہیں پیسے ݙینوں۔ اوکوں ناراض ہی نہیں کرݨا، پیسے آکھے پیسے چا ݙیو۔ پیسے والی ڳالھ چھیڑی کڑی، 5000 ݙیوے، توں 5000 ݙے سڳدی؟ ہاں، اے مولوی ڳالھ تیری صحیح ہے۔ ادا ساکوں بشکی ݙیوے، ہݨ اوکوں کیا پتہ ہے، بھن سٹوں آ پا کھڑوں، ݙسینے پیوں، باقی اوندی محبت ہے۔ اگر میݙا کلوز سنگتی نکتا، میں یاری تروڑ لیساں، عینک نہ ݙیساں۔ بھئی یار، اللہ کرے او نہ چاہیے عینک۔ آیا؟ وݙی حیاتی۔ ادا ݙو ترے ٻنہیں بندیاں کنے سروے کرواؤں ہاں۔ ادا رمضان خان، میکوں عینک کیویں لڳدی پئی ہے؟ اوئے ہوئے، بڑی سوہݨی لڳدی پئی ہے۔ آیا؟ ہاں۔ پئی ودا رہاں؟ بالکل پئی ودا۔ مہربانی، میں دوستاں کنے پچھاں۔ نہ، سر سارا دل آہدا پیا، بڑی سوہݨی لڳدی پئی ہے۔ اے جوان ہک بھلا ڳئے، ہݨ اوکوں میں ݙینا ہی نہیں۔ نہ، نہ، ݙیوݨی وی نہیں۔ اوکے، ٹھیک ہے، مہربانی۔ ادا میکوں چھکدی پئی ہے، ہر بندہ آہدا پیا۔ ادا میرے نال دا ہمسایہ ہے عاشق حسین، عاشق حسین کنے پچھدوں، ادا عینک میں کیویں لڳدی پئی ہے؟ عینک ادا ماشاءاللہ تیکوں وی آئی پی لڳدی پئی، یقین کر دے اللہ دی عینک ہے۔ ہیں؟ پتہ لڳدے؟ پتہ لڳدے، یقین کر۔ اچھا، او ہے پرائی، کوئی وسار ڳئے، کوئی ولا ݙیوں نہ ولا ݙیوں؟ ہک تیکوں سوہݨی لڳدی پئی، باقی پرلے دی مرضی ہے، چاوے یا نہ چاوے۔ وے بشک ݙے وے، جیندی وی جیرھا وی ہے مالک، ہیں؟ ٻہوں چنڳی لڳدی پئی، یقین۔ محبتاں دی ڳالھ، ہک جان ٻیا ستا پیا سلطان۔ عینک دے بارے ݙسی، میکوں چھکدی پئی ہے کائنا؟ ہاں جی، خیر، بالکل بندہ لڳدا نہیں یار۔ ایویں نا؟ ٹھیک ہے، نہیں۔ بس جوان ہک وسار ڳئے، اوکوں آہدے بھی پیسے اگر سستی ہے تو پیسے گھن، جے مہنگی ہے ساکوں بشک ݙے، نہ تیکوں پتہ تاں کائنی توں کتھاں وسار۔ کم از کم تقریباً 5-6 ہزار دی عینک ہوسی ہے، چشمہ ہے ابا۔ پچھے میں ویڈیو ہی نہیں بݨیندا، عینک کوں لکیندا، ویڈیو ڈیلیٹ کریندا پیا۔ ہاں، ایویں کر۔ ایویں کریندا پیوں مارکا۔ برکت خان۔ جی دا۔ ادا عینک میں کیویں لڳدی پئی ہے؟ ادا چھکدی تیکوں اے، ٻیا جیڑھا پاتے ودا او ہا بے وقوف۔ ایویں نا؟ ہاں۔ ادا جوان عینک وسار ڳئے، اونکوں پتہ ہی کائنی۔ لیکن میں ایہا پا گھدی ہے۔ ہݨ میں کہ دوستاں کنے پچھاں، اگر میکوں چھکدی ہے تو میں اپݨا پیندا اونکوں پیسے۔ بالکل پرفیکٹ ہے تیرے تے۔ اوکے وے، چاچا کنے پچھ، چا ݙسیں، کیویں لڳدی پئی عینک میکوں؟ بݨی تیرے واسطے ہے، تاں پاکستان بݨی کہیں دے واسطے۔ امان، ہݨ نہیں سے رہندے جوان کوں۔ ہݨ تے ملدی نہیں کہانی۔ بݨاوݨ والا جو اوہو آ۔ بس ہݨ ویڈیو ہی نہیں سے پیندا، پتہ ہی نہ لڳے۔ پتہ ہی نہ لڳے۔ میں آکھساں تاں میں اپݨی گھن آیا۔ عینکیں جاں عینکاں اندرے ہن۔ انہاں کوں نمبر پلیٹ ہے، کوئی سیریل ہے، کوئی رنگ نہ رنگ رل ڳئے۔ امان، مطلب میݙا ہی کالا رنگ، اوندا ہی کالا، عینک دا ہی کالا رنگ۔ مہربانی ہے۔ Okay, okay.